السلام الخوت صافا بخير كلشي مزيان. اليوم ان شاء الله نخدمو ان ويب سيرفيس اللي غادي يكون خدام البروتوكول سوب. بروتوكول سوب شنو هو؟ بروتوكول سوب هو ان بروتوكول كيمكننا نديرو لا كومونيكاسيون فيا دي ميساج و دي زونفلوب اللي كيكونوا بلا تكنولوجي XML. داكور، دونك في هذا لو شيما عندنا ان كليون، داكور، عندنا ان سيرفور اللي يقدروا يكونوا مديفلوبيين ب دو تكنولوجي ديفيرونت. باغ اكزومبل نقولوا السيرفور يكون بجافا والكليون on va dire JavaScript. والكوميونيكاسيون بين الكليون والسيرفور غتكون عبر هاد البروتوكول سوب اللي غيدوز في ال HTTP. داكوغ، حنا في ليكزامبل اللي غادي نخدمو دوز ابليكاسيون جافا، وحده كليون وحده سيرفور. دونك غتكون لابليكاسيون كليون غتشد لك لوبجي جافا، غادي نحولوه ل XML بواسطة واحد لابي اللي سميوه جاكس WS، واحد لابي اللي مفورنياه لينا جافا باش يسهل لنا الخدمة. دونك حنا هداك لوبجي جافا اوتوماتيكمون كيولي ان ميساج XML كيمشي في لو كانال هنا HTTP، كيوصل لهنا كوم اوبجي XML، كيشدو السيرفور كيبارسيه بداك لابي جاكس WS اللي كيتحول لنا من بعد ان اوبجي جافا، وكنديرو عليه باغ اكزومبل في السيرفور ان تريتمون، وكنردو لانفورماسيون اللي بغاها لو كليون بلا ميم فاسون. دونك تيكون اوبجي جافا كيرجع واحد لونفلوب والفيشي XML كيمشي او ابخي يتفورماط عاوتاني من XML جافا. داكوغ، بون دونك غنخدمو في اكليبس. غنمشيو غادي نكريو واحد البروجي اللي غنسميوه تايم جاكس WS serveur. Qu'est-ce que j'ai fait? Bon, je pense pas que j'ai créé un projet. Bon, je vais recommencer. Dynamic Web Project. Time. Jax. WS Server. أول حاجة غادي نكريو واحد الانترفاس اللي غنسميوها باغ اكزومبل تايم سيرفيس. غادي نديروها باغ اكزومبل ان باكاج باغ اكزومبل كوم بوان WS. هاد الانترفاس كنسميوها الاندين بوينت. هذه هي اللي كتشد هذه هي اللي كتمثل لنا الويب سيرفيس. غنبداو باول حاجه، غندير هنا انوتاسيون ديال جاكس WS اللي تقول لنا كوم كوا هاد الانترفاس راها ويب سيرفيس. داكوغ، هنا
غنكريو لي ميثود اللي غنبغيو نخدمو بهم في الويب سيرفيس ديالنا. باغ اكزومبل حنا نديروها juste pour donner un exemple, on va faire par exemple à le web service غادي يرد لينا la date donc ديال هاد اللحظة. donc غنديرو public date time no d'accord. importer package ديالنا et après on va créer la classe qui va implémenter dans l'interface. سميوها time service input. Là, comme quoi on va préciser qu'il va implémenter l'interface. On va également à la notation web service. On a comme quoi quand on a une erreur, on n'a pas encore implémenté la méthode. Maintenant, il va juste nous retourner, dire new date. Ok. علاش remove قال لك remove override. normalement خصناش remove. Bon, ouais, c'était juste un problème niveau d'enregistrement, donc ça va, cool. Bon, après on crée la classe le démarrage du web service. New class, نسميوها time publisher. endpoint par exemple ici باش نفرقو بيناتهم. هنا غنستعملو endpoint اللي هو واحد لوبجي ديال جاكس دبليو اس. دابور هاد لا كلاس خاص تكون عندها ميثود مين حيت هي اللي غادي ديماغي لينا الويب سيرفيس. côté serveur, donc on va faire publish genre, on va dire publish, ça veut dire démarrer, donc on publier le web service ou le serveur. La méthode a deux arguments, donc l'adresse ou l'implémentation. L'adresse, par exemple, on va mettre http://localhost 2.80.88. وكتاخد la classe اللي implémentateur تكون هي new time service. ok. Bon. Du coup, je vais juste mettre un sysort ici pour voir que tout marche bien.
نديروها après. Et ici, on va démarrer de la classe run as Java application. Exception in thread main. The address path should start with bon كاين شي مشكل هنا. On va le vérifier peut-être avec slash ou Linux. Bon, c'est bon, publish. Donc du coup, yes, ça marche. D'abord, créer donc démarrer le web server, elle est démarrée. Donc d'abord, on créer ou générer le fichier qui se met au WSDL, d'accord, les هو qui كنعطيوه après le client ou le client باش comment dire هو اللي كيمكننا من comment dire ça. Je vais vous expliquer ça sur le schéma. Donc on a l'application cliente, on a l'application serveur. La partie اللي كيدخل فيها WSDL. Donc هاد WSDL اللي غادي نعطيه للكليون غادي يجينيري لينا واحد لي كلاس اللي غيتكلفوا لينا بهاد لو تريتمون ديال نشدو اوبجي جافا ونردوه اكس ام ال ونشدو عاوتاني ملي يكون راجع فيشي اكس ام ال ونردوه اوبجي جافا. دونك هاد لا بارتي ديال ترانسفورماسيون ديال لوبجي جافا لاكس ام ال ومن اكس ام ال جافا كتريتيها واحد لاكوش اللي تتكون جينيرا اوتوماتيكمون بلابي جاكس WS. Donc faire de la partie, on fera de la partie également serveur ou le client. Bon, donc WS, donc c'est facile à générer. تنستعملو واحد la commande, donc غنمشيو ل CMD, d'accord. غنمشيو للبروجي ديالنا. البروجي ديالنا اللي سميناه TimeJax WS Server. وغنمشيو الكلاس باث ديالنا. كلاس باث ديالنا انا عندي هنا نورمالمون نتوما تكون عندكم في لا ميم ديريكتوري ولا لو ميم ريبرتوار. بون انا نوريكم فين نشوفوا كلاس باث باش الا ما كانش بحالي vous allez le trouver. Par exemple dans le projet ديالي هنا عندي الكلاس باث غنحلو. دونك كلاس باث سورس بلوتو خصنا نقلبو على فين كيتجينيراو لي فيشي كومبيلي. عندنا لي فيشي كومبيلي كيتجينيراو لي هنا في بويد كلاس. نورمالمون باغ ديفو تيكونوا هنا في بويد كلاس في الاوتبوت. دونك الاوتبوت بويد كلاس. دونك غنمشيو لهنا سي دي بويلد سي دي كلاس. اوكي وغادي نديرو copier. Bon, on a des copier-coller. Bon, vous pouvez faire pareil. Donc c'est là WSGN. Donc il y a la commande les عاطيها Java, d'accord. -s pour sauvegarder. Point il est sauvegardé dans le répertoire courant.
وهنا موان WSDL باش يجينيرا لنا فيشي WSDL موان CP. دونك نعطيو الكلاس باك فين لي فيشي جافا يكونوا مكومبيليين. دونك كلاس باك بوان حيت انا دخلت في البويلد كلاس وغنديرو دونك الشومان ديال لا كلاس اللي غادي يجينيري لنا منها لو فيشي WSDL. دونك غتكون دونك هنا دونك هادي سميت الباكيج. Après la classe time service point imped, non plutôt imped. Yes, bon, c'est bon. Donc normalement là يكونوا déjà généré. نقلبوا عليه هنا دونك في البويل classes. اوكي دونك جينيرينا WSDL وهاد XSD اللي تا هو فيشي اللي غيستعملوه في هذاك لو بروسيسوس ديال الفورماتاج بين الفيشي. بون هاد لا بارتي بلا ما تعمتي لي تري كومون دير بروفوند دونك بلا ما نعمرو بها راسنا. دونك ابخي هنا عندنا لي فيشي كومبيل وهاد لي فيشي تاهم باغ اكزومبل هاد لي فيشي تاهم اللي جينيرون باغ اكزومبل تايم ناو ريسبونس تايم ناو. هادو هما اللي غيتهما يتكلفوا لينا بتو سكيي. دونك هاد لا بارتي اللي كاينه هنا ديال الفورماتاج ديال الفيشي دونك لوبجي اكس ام ال غيرجع لاوبجي جافا وعاوتاني غيكون اوبجي جافا غيرجع اوبجي اكس ام ال. دونك ابخي الا بغيتو تقدروا تطلعوا على هادشي الا بغيتو. دونك غنكملو. Donc là, on peut tester notre web service. نجيو لهنا ندير CTRL V point d'interrogation WSDL. Là vous voyez هذا هو le fichier XML اللي كي comment dire web service WSDL web service describer language اللي كي comment dire كي décrivي لينا le web service ديالنا. d'accord. bon donc هنا درنا هاد comment dire درنا هاد le lien pour tester comme quoi راه خدام. on peut également le tester في واحد l'application ولا واحد l'application اللي كتسمى SOAP user interface SOAP. oui vous pouvez la télécharger. كاينه la version DC. donc on peut le tester également ici. ok. on va mettre new SOAP project. par exemple نسميوه time وغنقلبو على الفيشي WSDL ديالنا اللي غادي نلقاو. دونك نورمالمون غتلقاوه نتوما. انا كنديرو فين كنديرو في بلوتو في البويلد في كلاس ici.
Bon, je vais cocher ça, même si ça serait pas vraiment important, mais bon, on va le cocher. Bon, on va mettre juste OK, OK, OK. Bon, donc comme vous voyez là, هذا هو الويب سيرفيس ديالنا. D'accord. وهذا هما les opérations ou les méthodes اللي عندنا. Par exemple, هنا في le fichier في la classe عندنا la méthode time now. Donc حنا تنلقاوها هنا. Donc باش نتيستيو on va tester. ناخدو لو لien بعدا اللي هو هذا. نحطوه هنا. Donc là comme vous voyez هذا هو comment dire, par exemple هنا شنقولو بحال دابا هذه هي البارتي كليون. D'accord. Non, par contre, genre, pardon. Au contraire, هذا هو البارتي سيرفور وهنا عندنا الكليون. D'accord. Donc serveur ملي كيوصلو هاد لو فيشي XML. Donc c'est le fichier XML. Donc تيكون هو على شكل enveloppe. Donc enveloppe. Le header ما فيه والو. و البادي فيه هاد لابيراسيون اللي سميتها time now. دونك ملي كيجيه من لو كليون، دونك في هاد اللين كيجيه هاد لوبجي اكس ام ال كيشدو كيدير تريتمون وكيرد ليه هادشي. دونك كيرد ليه ها فو فويي. دونك هنا الكليون اش كيجيه ان اوتر فيشي اكس ام ال. داكور. اللي فيه لا دات. دونك لا دات. و ابخي كيما قلت لكم قبيله دونك هادوك لي كلاس جافا جينيري كيديروا لو تريتمون على هاد لو فيشي ولا لونفلوب اكس ام ال ومن بعد كيردوه هنا كوم اوبجي جافا. داكور. دونك là juste pour voir que notre web service il marche. دابا باش غنديرو دونك لو كليون نقدروا نديروه سوا بابليكاسيون Java, JavaScript, je sais pas, bon, avec des frameworks, c'est donc quand vous voulez. Donc, هنا في هذا l'exemple ديالنا غادي نديرو l'application client Java pareil. Après peut-être في une autre vidéo نقدر ندير لكم un exemple du JavaScript. Donc غنرجعو لنوتر Eclipse غنمشيو فين غنمشيو. On va créer واحد البروجي اخر اللي غنسميوه time jax v. هادشي باش يبقى زوين وبوكوس و vs client. D'accord. Là, bon, on va fermer ça. Là, je غنديرو غنمشيو le source. Non, plutôt غنمشيو là j'ai envie de copier le fichier WSDL. Bon, غادي نكوبيه بحال هكا ديريكتومون. نقلب عليه نيشان. Plutôt ما باغيش نكوب. Bon, vous allez voir ce que je vais faire. Utilisateur. Resource space.
serveur, build class, il est ici. Bon, on va le copier. On va copier le client. Donc, هذا هو le fichier WSDL اللي غيتكلف لينا بلا ديسكريبسيون ديال الويب سيرفر الويب سيرفيس كوتي سيرفر اللي غادي يديكريويه. بون اوكي كاين واحد الايرور هنا. Bon, je vais ouvrir. D'abord, on va l'ouvrir. On va faire open. غادي يحلو لينا. نروح القضية أحسن نشدو هنا. غادي نديرو كوبي لهاد لو فيشي. غادي نكوليوه هنا. يس ça marche. دونك هاد لو WSDL هو اللي غادي يجينيري لنا هاد لا بارتي. دونك on va utiliser واحد لا كوموند اللي غادي تكلفنا بالجينيراسيون ديال plusieurs classes اللي غادي يقوموا لنا بهاد لو تريتمون mapping XML objet Java. دونك غادي نعتمدوا على notre fichier WSDL. Yeah. Bon. Donc غنمشيو notre CMD. Bon, غادي نتنقلو projet client, غنمشيو SRC et هنا on va mettre WS import. donc هادي la commande غادي تجينيري لنا دوك لي fichiers Java اللي هضرت لكم عليهم. -s ça veut dire save point donc le répertoire courant. le fichier غادي سميتو time supervise. ok donc هنا غنرجعو ل notre Eclipse. on va faire un refresh. bon vous voyez donc هادو هما les classes Java اللي غادي يقوموا لنا بالtraitement. donc là elles sont générées. donc هنا c'est bon, on va juste créer le client et ça sera bon. donc new class نسميوها client. اوكي دونك هذه هو الكليون. نعطيه واحد 6 بليتو باردون main باش نديماري الكليون ديالنا. و ici on va utiliser donc l'interface اللي كرياها لينا les TG qui était généré. نسميوها هاد لاباري اسمها stub. bon stub نسميوها stub. point time survive. new get survey. ok
Après, on va utiliser notre stub. Bon, on va faire juste un sysout stub time now. Donc, هذه هي la méthode اللي créée في la partie, comment dire, le projet ou l'application serveur. D'accord? Donc, هذا السيرفر راهو déjà خدام لينا هنا. هنا غادي نديمارو الكليون. Yes, c'est bon. Ah, regarde. Ah, ouais, comment dire, la date courante ou la current date ديالنا. Donc là, c'est bon, comme vous voyez, عندنا. Donc pour résumer, donc عندنا application client, عندنا application serveur, كي communiquent بيناتهم donc بهاد web service SOAP. Bon, un web service SOAP, il n'est pas, comment dire, il était vraiment utilisé dans l'époque bon, les années 2000 jusqu'à les années 2010. Là, je parle des applications web. Donc là, maintenant, on utilise plutôt le web service API REST, mais le protocole SOAP, il est toujours, comment dire, utilisé. Normalement, par exemple, الادارات لي بروجي اللي كاينين تلقاو باقي هاد لو بروتوكول سوب كيخدموا به حيت خدام. دونك دوكو علاش غادي يجبد دونك غادي يجبدو الخدمه على راسهم. باغ اكزومبل moi dernièrement ça fait 2 à 3 semaines كنت خدام على une application اللي قديمه un peu, donc ça date de 2005 2006. كانوا خدامين ب ben, protocole SOAP. Ok. Bon, là j'ai fait donc le client en Java, ça, pardon, serveur en Java aussi. La prochaine fois peut-être, donc je penserai à vous faire un exemple d'un client en JavaScript, d'accord? Bon, j'espère que bon, فهمتوا شنو هو البرانسيب ديال هذا protocole. Bon, si vous avez des questions, vous avez chez Steve Sarah, donc vous pouvez m'envoyer ça soit par la page Facebook ou là par des commentaires sur la chaîne. Et donc si vous aimez bien, mettez un j'aime et un share et encouragez-nous. Allez, big up.